ٿي. مان اهو بصر ڏنامانس. اهڙي لت هڻائي، اهڙي لت هڻائي، تون ڏي ڇا ڏنس؟ مان سائين اٽو ڏئي آيو مانس ابا. اچڙا دماغ خراب ڪيو اٿو، اٽو ۽ بصر ڏنا اٿو فقير کي. نڪر هيڏي نڪر، هوڏي ڳوليس فقير کي، هيڏي تون ڀڄو فقير کي بصر ۽ اٽا ڏي ڀاڱ. دماغ خراب اٿو، ڪاڏي ويو؟ الائي ڪاڏي. هري هاڻ کان به تون هيئن وڃ، جاٿي ملئي فقير بصر ۽ پٽاٽا اٽو کسيس، تون هيئن وڃ ڙي، تون هيئن وڃ، وارو ڪر ڏسوس ته سهي. فقير جاٿي مليو ڏسجوس. ڪاڏي ويو فقير؟ ڀاء فقير ڏٺو؟ ڀائيجان فقير آيو هيڏي؟ فقير. ابا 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 هيڏي ڪونه هيو. ڪونهي؟ نه. مان چوان الائي هيڏي ئي آ. سائين هڪڙو منٽ هيڏي ته آ. سائين فقير هيڏي ئي آيو اٿئي. هيڏي نه آيو. ها؟ ابا فقير ڏٺئي فقير هيڏي ڪاڏي. ها. هي فقير. ڀاء هتي فقير ڏٺو ڇا هتي فقير. فقير هيڏي ويو آ. اٽو اٿس ۽ بصر اٿس منهنجي پٽ غلطيء ۾ ڏئي وڌا اٿس. ڀاء هيڏي فقير آيو ڇا هيڏي. خدا جي ڪا مار پوي. هي ته چريو ڪري ڇڏيو. ڀاء فقير آيو ڇا هن پاسي ڏي؟ هيئن ويو آ. هي بصر ۽ جيڪو آ اٽو ڏئي. ابا هيڏي نه هيو نه هيو. مان کي هاڻي خبر پئي. هو هتي ويٺو آ پرنا تي ويٺو آ هتي. هلو اچ. هيڏي هاڻي هيڏي اچ. هيڏي اچ. هيڏي ويٺو آ مان کي ماڻهو ٻڌايو ته هتي ويٺو آ. ها الله سائين خير سان ملي وڃي. ها رب سائين مدد ڪج. هيڏو سر عقل ٿيو. الائي ڪاڏي ويو آ. ٿاڻي تي اطلاع ڪيو. فون ڪري ٿاڻي تي فون ڪر. تون هي وڃ اسان هي ڏسون ٿا. ادا فقير ڀاء ڏٺو هيئن ويو آ. تون ٿاڻي تي اطلاع ڪر رينجرز کي ٻڌاء مان هيڏي ٿو وڃان. ڀاء ڀاء فقير ڏٺو ڇا؟ خير ته آهي. هو منهنجي پٽ آهن نااحمق آهن نالائق آهن بصر به ڏنا اٿئونس ۽ اٽو به ڏئي وڌو. پوء هيڏي هيڏي ويٺو. ها ٿاڻي ٿاڻو هتي ويجهو آهي. ادا هو فقير ويٺو ويٺو ٿي ويو فقير. خبردار تون هن کي پڪڙي ته مان ابا کي ڇڏي وٺان. ابا ابا فقير فقير ويٺو آهي آ. مليو ڀڄي آ ڀڄي آ. مليو ها مليو هي ويٺو آهي. پڪڙ پڪڙ نه لڳي جي پاسي پڪڙيس. هي هي ويٺو ٿي. لک لعنت. هي سائين هي. ابا ابا دماغ خراب ٿيو ٿي ڪتي وانگر سهڪايو ٿي. رکي هل هوڏي هل هل هوڏي هل. وري فقير دماغ ڪاڏي وئين؟ وڏو ڀڄايو ابا. سڄو گو بابا هنن جو تون سو فقير. مان ڪجهه نه ڪيو آهي تون ڪجهه نه ڪيو آهي هن ملي منهنجي پٽن ڌوڙ وڌي آ. اجازت ٿو ڪيان منهنجا بابا سائين هي ڏس مان پيري ٿو پوان فقير اڄ تائين پيء جي اڳيان پيري نه پيو آهيان هي مان توکي پيري ٿو پوان. اڙي بابا مسئلو ڇا آهي؟ مسئلو اهو آ منهنجا پٽ ويٺا آهن هنن کي عقل ناهي هنن ڀل ۾ توکي اٽو به ڏنو آ بصر به ڏنا آهن اهي موٽائي ڏي مان توکي هٿ ٿو ٻڌان. او بابا الله جي نانء تي جيڪي خيرات ڏيندو آ نه اها واپس نه ڪبي آهي. ڪيو سائين ڪيو واپس ڪيو. نه فقير ڳالهه ٻڌ ائين نه ڇڏندومانء گوليون هڻندومانء ماريندومانء قبر هتي کوٽيندومانء ڏس ڏس بس تون ڀلي مون کي گوليون هڻ. ڏس. هي نه بصر ڏيانء نه اٽو ڏيانء ڪجهه نه ڏيندس. فقير ٻانهن کي ڏس. منهنجي ٻانهن کي مان ڏس ڏس. وڏو سردار آهيان مان پوء وڏي منهنجي لئي آ وڏيون گاڏيون هي ابا سائو وڌاء سائو وڌاء. ها هي وٺ. هي سئو توکي مان ڏيان ٿو هي نه وٺ تون سئو توکي. نه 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 200 بس هي فقير ٻانهن کي ڏس. هي هٿ ٻڌا.